ماني کارائي پوء اتان ويندو. صاحب اسان کي ماني نه کپي اسان جا ماڻهو مري ويا. اوهان مان ڳالهايان پٽ. تون موبائل بند ڪر ته پوء توکي چالو ڪر. سر هي سليڪٽيڊ ماڻهو اچن ٿا. ادا ڳالهه ٻڌ نه. تون مون سان گڏ هلجانء گاڏي ۾ ويهه توکي سليڪٽيڊ وٺي ٿو هلان. اڙي پٽ هيڏانهن اچ نه هيڏانهن هيڏانهن اچ هيڏانهن اڳتي وٺي اچ اڳتي وٺي اچ هليا اچ موٽ اچ. سر سر هماري به رڪي ٺيڪ هڪ منٽ. جي جي سر. پيشنٽ کي توکي ٺاهي ڪري ٿا ڏيون ڊاڪٽر موڪليون ٿا نه هليا هيڏانهن منٽ يار. هيڏانهن هيڏانهن اچ پٽ هيڏانهن اچ. هي هي بند ڪر هي ته رڪارڊ ڪرڻ آيو آهين نه پوء نه ڪر. باقي مون سان ڳالهائي ارم ماڻهو مليريا جي ڪري گذاري ويا. مان ائين ڪيان ٿو ڊاڪٽر ڪٿي مان ٻڌايان ٿو مسئلو حل ٿو ڪريان. ايمرجنسي ۾ ڪا سهولت ڪانهي ڪا اسان دانهون ڪري ڪري سوشل ورڪر تباهه ٿي ويا آهيون. منهنجا سوشل ورڪر ڀاء ڪٿان جو آهين؟ مان نوشهرو جو فروز آهيان سر. چپ ڪر. سوشل ورڪر کي ڇا کپي؟ ڊاڪٽر کپي نه يا رنيون کپن؟ سر اسان رنيون ڪري ڪري اسان گلا ويهي ويا آهيون. گلي ته تنهنجو مقصد آهي ڊاڪٽر کپي نه رنيون ڪرڻ سان رڪارڊ ڪرڻ سان 11 مريضن جو ڪيس ڪنهن تي داخل ٿيندو؟ ڪنداسين جيڪو ڪنهن تي داخل ٿيندو؟ مون کي توهان وٽ رڪارڊ ۾ پهتا آهن 11 مريض. اري بابا مون کي ڪهڙي خبر مان رپورٽ نه ڪندو. توهان وٽ رڪارڊ ۾ به ناهي. توکي رڪارڊ ۾ اچي ويندا سڀ رڪارڊ ۾. تون سوشل ورڪر تمام گهڻو وڏو آهين، تمام سٺي ڳالهه آهي، ماڻهن کي آگاهي ڏين ٿو. پر ان جو حل ڪڍ. رڙيون ڪري اگر مسئلو حل ٿيندو مان توسان گڏ ٿو ويهي رڙيون ڪيان. اسين رڙيون ڪري ڪري گلا به وڃائي ويٺا آهيون هاڻي. گلا ڪٿي تنهنجو گلو فرسٽ ڪلاس آهي. اسين دانهون ڪري ڪري ٿڪي پيا آهيون. تو ڪي آيو ڊاڪٽر ڪٿي ڊي ايڇ او ڪٿي ڪٿي طرف هلي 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 آرام سان مسئلو حل نه چپ وري جي جي آرام سان مسئلو حل ڪرڻ سک. رڙيون ڪري سوشل ورڪر ائين نه ٿيندا آهن. هاڻي تون اڃا رڪارڊ ڪري پيو نه. ڊي ايڇ او صاحب ڊي ايڇ او آيو آهي ڊي ايڇ او صاحب. هتي هاڻ چپ ڪري ويهجي مون کي ڳالهائڻ ڏجانء. تون ڳالهائيندين ته پوء ڪونه ڪم. هتي هڪڙو منٽ ڀاء هڪڙو منٽ هڪڙو منٽ. مليريا کان ڊيٿ ڪري ويا آهن. توهان وٽ رڪارڊ ۾ ڇا آهن؟ هڪڙو منٽ. چپ. هاڻ ڪهڙا آهن تو وٽ آهن نالا؟ نه آرام سان نالا ٻڌاء آهن. ٻيو تقرير نه ڪر نالا ٻڌاء هاڻ نالا ٻڌاء. مان چوان ٿو ته هيلٿ ڪو ڪم نه پئي ڪري اسان جا ماڻهو مڇرن ۾ مرن پيا ٿا انهن کي اسپري ڏي جو مان آيو آهيان. منهنجي ڳالهه ٻڌ منهنجا پٽ منهنجي ڳالهه ٻڌ 11 ڄڻا جيڪي هينئر ته ڪيس ٿا داخل ڪيون نه ڪيس لاء 11 ڄڻا مان نالا ڄاڻان ٿو مان ڄاڻان هيئن مون کي هيئن کيسي ۾ کڻي نه آيو سائين نالا تو مون کي خبر.